صلوات بلند آواز میں. مینو تو جڑے لوڑ دے جتھے لب پمن مین تو کافی ہوں دے. نفسیاتی طور تے مطمئن ہوں. زاکری دی اس عمرے چ آ گئے ہیں ہوں. ہجوم نہیں چاہیے, لوڑ والے چاہیے. بخت دا زاکری دا ایک تعارف ہوں دے. وہ ایک اوسط عمر ہوں دی. تے میرے خیال ہے زاکری دا اتنی دیر تعارف کراونا چاہیے جتنی دیر جوانی ہوئے, کیونکہ بندہ زور لا سکتا ہے. تو میں زاکری نو پہلے دین دے زور نہیں سمجھدا, میں زاکری ذکر سمجھدا. عظمت علی ذات تے صلوات پڑھو, میں مجلس شروع کر. میں انتہائی مختصر وقت پڑھنا ہے, انتہائی جے میرے بعد پڑھنا ہے. وہ تشریف لایا میں جو میں پتہ ہی نہیں لگنا تے لے وجنا ہے. جغرافیائی نظام دیا چار سطرہ بولنیاں. بندہ کی نام دو ہوئے تو ہر کوئی آدھا سونا ہے, کیوں دی تخلیق حسن ہے. توجہ. حضرت یوسف کی نام دے انا, بندہ کی نام دا سونا سی, کیوں دی تخلیق حسن ہے. اللہ دے تعارف دا ایک حسن خالق بھیجے ہے جد نام یوسف. دوسرا تعارف حسن آواز. اب میرے تو پہلو ہی سریلا پڑ گیا, میں تو سریلیا نو انگل ڈوڈا لا لینا. سریلا شریلا کوئی نہیں, انہیں انگل ڈوڈا لایا جو انہوں ویکھنا پوے. بس مصر دا کوئی بندہ قرآن پہ پڑھ دو سی, انہوں کا لہجہ ہی ہو جائے. حسن آواز مصر نال تعلق رکھ دے. ایک علاقہ ہے آزن, عرب دی سرزمین دا ایک علاقہ آزن. آزن دے لوگ جلے نبی کو لاوے نانا تے گل کرنا, وہ سنن والے بمبائے رسول دے مست ہو تے سن دے ہیں. انہاں دے گفتگو وچ حسن اتنائی پوچھو کیوں. جلے وہ ٹر ونجنا تے لوگ پوچھنا حبیب خدا ہے, بندے گل کرے دین کوئی سواد ایڈا ہوندا ہے. وہ دل لدا ہے بولی رکھے نہ سی سنی رکھی اسے راز کے. فرمایا مسواک میری سنت ہے, یہ میرے آمن تو پہلو مسواک کریں دے ہیں. اللہ نے انہاں نو اے صلہ عطا کی. یہ زمینہ دے حسن دے تعارف, توحید دے حسن دے تعارف دی ایک جھلک دساں. مصطفیٰ فرمائے بلال کعبے دی چھت چڑھ کے اذان دے. جلے چھت چڑھ گیا تے کوئی حبیب خدا منہ کدے کراں, اگے تک کعبے دے منہ کر کے اذان دے. نام دنیا دی تخلیق وچ کعبے تو وڈا حسن کوئی نہیں. آپ آخیا نے ہوں چھت چڑھ کلا منہ اتنا کرا ویکھے نا. معلوم ہوتا سارے بندے میں نے مفت سننا ہے بھائی. جی تمہوں پتہ لگتا نا بھائی نیاز سارے نو وکری وکری دیونی پوسی. میرے بارے کوئی کوئی بچے ہے جد تھی بانی لٹی بنا. چلو لطف تو لے لو ذکر تو لطف. کعبہ دی چھت تے کھلوتے ہوئے انہوں پیغمبر فرمایا سلمان بلال تینوں علی نظر نہیں پیان دے. مولا کیویں؟ فرمایا جی دے علی نظر آن دین. اذان شروع کر لوگ انہوں پتہ لگ ونجے کعبے تو بعد کعبہ کون ہے. امام حسن علیہ السلام اساں سارے جہان دے بندے اکھائیں نا بارواں سونا یارواں سونا ناواں اٹھواں ستواں چھواں پنجواں جینوں ہی اکھائیں اللہ دے حسنن. مگر انہاں سیداں دی نسل وچ جیویں حسن سونن جنوں ویکھن تو بعد صحابی خلیفہ اول جو دوڑے ہویا
منبرت اللہ تے گیا تے امام حسن نو چاہ تے چومے اس میرے مولا فرمایا صحابی تینوں حسن نظر آئے تے میں نظر نہیں آیا اس کہ میں کو تہاڈا پتر سمجھ کے چایا اللہ سونا ہی ایڈا بنایا ہے میں تو محمد سمجھ کے چایا دو ہی زمانے تے مختلف حسن نے ایک ویکھن والا ایک سنن والا بندے کعبے دے باہروں کھلے ہیں جلے امام حسن علیہ السلام غلاف کعبہ پکڑ کے قرآن پہ پڑھتے ہیں جتنے بندے اٹھا تے گھوڑے ہیں تے آئے کھلے ہیں کوئی لتھا نہیں ڈٹھے وے دے گئے تے دے گئے ایڈا سونا آواز اتنی صورت دا حسن ہن ویکھنا حسین کیڑا سونا بس فضائل ختم ساکے بھائی میری مجلسی جی نہ آئیوں تے جملے تینوں دو دیونے آن وت ہوں رہ گئے ہوں تے میں ہوں جملے نہیں آتا آخری جملہ فضائل نما عیسائی امام حسین علیہ السلام نو نیزے تے لٹھا قرآن پڑھدے ہاں وہ ترائے کتاباں دا حافظ آئی پڑھی قرآن ہی ودائی ویکھ کے آدا مینوں پیدا کرن والے دی قسم ہے توں ہاں عیسیٰ ہے میں اگر جھوٹ ہی بولاں تاں ہی توں عیسیٰ ہے جی میں سچ پیا نہ تو میری کوئی زبان ہی قطع کر لوے تو میں آکھاں توں عیسیٰ ہے یہ گل پیا کریں دا تو امام زین العابدین دے نالوں گزر ہوئے فرمایا عیسائی کیڑی شے ویکھ کے آکھے جو عیسیٰ ہے ویکھ مرن تو بعد بلند ہے فرمایا ہوش چہیں عیسیٰ مردے زندہ کریں دا جلے آپ مرن لگا اللہ نو آکھے سمجھنو بچا آلا مفت سن دے رہا کیا ہی چٹی پہی بیٹی نے آنے میں تو سارے علاقے آیا تھا کدھا ہی بن پتہ ہے تو اڑے میار سمات دا وقت سنو کہ اگر کیوں آکھے یہ عیسیٰ ہے اُدھا کہ گردن تو بغیر چھڑا سارے تے بلیندہ بدا ہے فرمایا عیسیٰ مرد جی ویندہ ہی تاں وہ عیسیٰ ہے یہ آپ زندہ ہے سوال دی زندہ سنیے عیسیٰ مرد زندہ کریں دائی کہ خود زندہ کہ مردے دے ہاتھ لگ ونجے بندے غسل میت کریں دن مس میت تو جی میت نو غسل دے لو وقت کوئی ہاتھ لائے میت نو غسل دی لوڑ نہیں ہوندی فرمایا تینوں ویکھن تو پتہ نہیں لگا جیڑا مریون تو بعد قرآن ودا پڑھتا ہے اس تو رجس دور ہے میں ابلیس نے کہ نہیں کیتا جتھو تائیں بندے نال اپڑے آئے اس ونجایا ابراہیم نبی کو لگا گیا کہ پیا کرے نہ بڈھڑ ہو گیا نبی اگر اللہ اول واللہ اسماعیل نو اگر جوانی تے رحم کر پیو بڈھڑا مرندا پی انی کوئی قربانی ہوئی نبی اگر اللہ اول واللہ اتھے ہی نہیں کھلا مڑ حاضرہ بی بی دا بوہ کھڑکایا زدر پوچھے کہڑا ہے اس اگر میرا نہ پوچھ مرندا پی پوتر نو شوہر تیرا ون چھڑا بچا لے جوان پہ مرد اندر بہ رہی تھی بہرا ون ٹائم بی بی کہ اللہ حول واللہ نبی دی بی بی نو باہر سڈن پیو جانے تے پتر جانے میاں نہ ابلیس مکے تائیں گیا ودا رہا ایڈے پاک مقامہ تے گیا کئی چٹیا سوئے کربلا کیوں نہیں گیا جیڑے بندے داد نہ دیتی لگا اسا تے ہاتھ کنی گھوٹ لئی سن بندے دی بھائی تو مجلس تے کیوں آیا میں کو تینوں سڈیا ایڈا ہی تھکا بیٹھا میرے کان عذاب نہ بن پھر سن میں کیا کہ کربلا کیوں نہیں گیا سیدہ در نہ منجیا ابلیس جون نو چاکھیا کی پیا کرے نہ او سیدہ نہ تو حبشی ہے کیوں پیا مرنا ہے کربلا جون تک نہیں گیا کیوں نہیں گیا دی مجبوری یا ہائی جو اللہ نے اس تے جنت چو داخلے تے پابندی لائی ہو کربلا حسین دی جنت جنت چو ابلیس دا داخلہ منہ ہوئے کیا کہلا جی کیا کہلا
نومیل دور کھلو دیا درے ہون آنکھیں دے تیرے سبندے رو سجدہ کران وقت سن کے آکھے دور وعدہ ہی ہون آنکھے دا ایسا لے چا منوں نے ہوندا ہے قبلہ صاحب بیٹھے نے ذاکر دا شیر جو سونا لگا ہے نیاز پہ دین دینے کیوں نیاز بانی دیونی کیوں دین دیو یہ عشق ہے ہر کہیں دی محبت اور عشق دے لگن دے میار دے خرچے ہوں دے جنہ سنے آئیں اوہی بسم اللہ جائیں اجرت بنا کے نہیں محبت چا رضا نال دیتا وہ دی نیاز گری گئی بندی اللہ نو منے دن ساکب تیرے کان وجو ملا حکتا آکھ لمائیں ادھورا نہ رہے بندہ نبیاں ہی مثال دیتی ہے خدا نو نظر نہیں آمن اللہ نظریات دے طور تے سورج نت لاندا چڑھ دے موت حیات دے رزق دیندا ہے مرد چو پیدا کریندا ہے زمین مرد ہے مگر کربلا آلیاں دی قسم ہے حسین توحید نو انج نہیں منوایا نظریاتی کر کے نہیں منایا عملی کرتے وکھایا ہے میں اللہ دا کی ہو جیا بندہ ایو جی لکھیا کرو نظریاتی منان والے نے کتنا خرچ کی تو سی بہو تو بہو کہیں چار اٹھا نے جیں دے گھر چھڑا سوئی دھاگا پہ آئی او سیدے تے دین وچ حصہ گنوا لیا میں توحید پرست نبیاں نو چیلنج میدان چ آ کے دسن توحید نو عملی شکل چ منن دا معیار قربانی یو اگو رکھی وے کہیں کہیں اللہ کان کی قربان کیتا ہے عملی کردار حسین دے جو کربلا ہر شے دیون تو بعد آکھیا سو ہن منگ میں دیواں میری ماں بتولے میں رجدا ہی نہیں پیا کچھ تا آپ ہی منگ جو کائنات نو پتہ لگے منگن والے منگیا کے دیون والے دتا کے مڑ اللہ نو آکھنا پیا میں تیرا آوان اپنے رب کی طرف لوٹا جینو اللہ سن لے انو حسین آدھے اتنا ہی میں مسائب پڑھنا ہی کدا ہی ونجے نا کدا ہی اللہ تا نہ کری کہیں بھینی تھی کہیں پینڈے کہیں دا گھر نو کوئی ڈاکو راتی پائے ونجے نا تو ارمان کرن بارو وینا بندے اروانا تانوں سن تہاڈا ارمان لگا ہے جے کہیں لگدی اندر بیٹھی ہوئی تے اس تو پچھے جے ڈاکو لٹن امدن او کیا دن پردہ کرو اساں لٹنا ہے تے جے دنیا دار دھی کہانی پردہ نہیں آتے کدائی سوچئے ہی علی دی دھی نے جو لٹن گئے اچھا تیرے اپنے نظریات ہیں تیرے اپنے سلن میں منٹ دس دوبارہ دا مسائب پڑھدا جتنے ٹر آئے گلیں دا وتیں خدا دی قسم ہے بندے پتراں نوں جوڑا پوا تے اتنے خوش نہیں ہوندے جتنے دھی نوں دے تے خوش کدے تائی ذاکر دے منہ چ برکے دی گل سن کے رسو کدی تو اپنے کانا آپ ہی کر بلا بنا لئی کر آخر تیری دھیاں کدا ہی تو تئی دروی دھی برکا منگے سی وت دیر نہ کرے جلدی بازار بجے لایا میں تے شام دے رات کر دیا دامے میری لیندی پئی ہے تو منگدی پئی ہن دس شام دی غریب سیدادی میں غریب دی دھی برکا منگا اندر بیبیاں بھائی تھیاں جی میں دل لین لگے نا تینوں پوچھ کوئی پوتر باہر نکھی دے بھائی نا شام پہ دی باہر نہیں مینا زمانہ ٹھیک نہیں تو وہ پوتر جا کے اب ماں مجلس دے بھائی نا سمن دوانے پڑھنا ہی وہ ماں اکسی ہے مجلس ہے اچھا پوتر بات کلا نا من چھوٹے بھیرا نہیں لئی بھائی میں پوچھنا بیبی زمانہ ہی وہ خراب آئی ایک نال دو ہی رلا رہی جا مت کوئی مار چھوڑیا دیو انہاں تو کیویں پتر لکھواں جدا منگے ہی وہ تو آئے
ਦਾਵੀ ਦੀ ਰਾਤ ਜਾਗ ਜਾਗ ਕੇ ਆਦੀਆ ਮੂੰਹ ਦੋ ਤਦੇਓ ਚਾਹ ਇੱਕ ਤਦੇਓ ਚਾਹ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੀਆਂ ਮੁੱਕਾਂ ਨਾਲ ਸਾਲ ਜੁੜੇ। ਵਾਹ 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 ਇਹ ਵੇਖ ਨਾ ਹਾਏ ਹਾਏ ਨਹੀਂ ਹੋਈ ਹਰ ਅੱਖ ਚ ਹਨ ਜਾਗ ਮੈਂ ਇਹਨੂੰ ਇਬਾਦਤ ਆਨਾ ਬਾਈ ਸਾਹਿਬ ਮੈਂ ਜੋ ਕਰਬਲਾ ਗਿਆ ਤੁਸੀਂ ਹੀ ਵਹਿੰਦੇ ਹੋ ਸੋ ਮੇਰੇ ਅੰਦਰ ਵਾਲਾ ਮੈਨੂੰ ਇੰਝ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਕਰਬਲਾ ਇੱਥੇ ਕੋਈ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ ਇੱਥੇ ਛੇੜਾ ਦੂ ਦੁੱਖਦਾ ਤੇ ਜਿਹੜੇ ਮੈਂ ਹਰਾ ਮਚ ਦਾਖਲ ਹੋਇਆ ਮੈਨੂੰ ਇੰਝ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਕੁੱਠੇ ਪੁੱਛਦੇ ਆ ਤੈਨੂੰ ਦੱਸੀਏ ਸਾਨੂੰ ਕਿਵੇਂ ਮਾਰਿਆ ਹੁਸੈਨ ਦਿਨ ਆ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛ ਮੈਂ ਕਿਵੇਂ ਲਾਸ਼ਾਂ ਚਾ ਚਾ ਕੇ ਥੱਕਿਆ ਮੈਨੂੰ ਹਰ ਸ਼ਹੀਦ ਲੱਗਦਾ ਸੜ ਕੇ ਆਉਂਦਾ ਸਾਡੇ ਦੁੱਖ ਪੁੱਛ ਤੇ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮ ਗਿਆ ਨਾ ਹੀ ਪੁੱਛਦੀ ਜੁਆ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਮੈਂ ਕਿਵੇਂ ਬੋਲੀਆਂ ਮੈਂ ਕਿਵੇਂ ਤੁਰੀਆਂ ਮੈਂ ਕਿਵੇਂ ਜਾਗੀਆਂ ਮੈਂ ਕਿਵੇਂ ਥੱਕੀਆਂ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮ ਗਿਆ ਇੰਝ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਪੁੱਛਦੀ ਹੋਵੇ ਸੁਣਾ ਕਰਬਲਾ ਗਿਆ ਜ਼ਵਾਰ ਸੁਣਾ ਮੈਂ ਜਿੱਥੇ ਬੁਰਕਾ ਦੇ ਤੇ ਬਿਰਾ ਵਸਾਇਆ ਮੇਰੇ ਪੇਕੇ ਵਸਦੇ ਪਰ ਸੁਣਾ ਮੇਰੇ ਅਕਬਰ ਦਾ ਮਹਿਲ ਰਜਰੁਨੀਆ ਸਣੀ ਨਾਨਕੀ ਨਗਰੀ ਛੁੜੇ ਸਿਰ ਉੱਚਾ ਚਾ ਮੈਂ ਦੋ ਭੈਣ ਆਖਾਂ ਮੇਰੀ ਆਪਣੀ ਮਜਬੂਰੀ ਹੈ ਵਕਤ ਦੀ ਦੋ ਭੈਣ ਦੋ ਤੋਂ ਚਾਰ ਮਿੰਟ ਦੇ ਇੱਕ ਗੈਰਤ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਹੈ ਭਾਈ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਤਕਲੀਫ ਰਾਸੀ ਮੇਰੀ ਇਹ ਜੁਮਲਾ ਜ਼ਰੂਰ ਸੁਣ ਗੈਰਤ ਦਾ ਤਕਾਜ਼ਾ ਹੈ ਬੰਦੇ ਪੁੱਤਰ ਪਲੇ ਮੇਰੀ ਓਟ ਬਣਸੀ ਕਦਾ ਹੀ ਕੋਈ ਬੰਦਾ ਧੀ ਪਾਲ ਕੇ ਆਖੇ ਮੇਰੀ ਓਟ ਬਣਸੀ ਵਿਰਾ ਭੈਣਾ ਪਲੇਂਦੇ ਮਗਰ ਜਦਾਂ ਭੈਣਾ ਵਿਆਹ ਪਲੇਂਦੀਆਂ ਰਾਜੀਆਂ ਮੇਰੀ ਓਟ ਬਣਸੀ ਜਦੋਂ ਫਿਰਾ ਭੈਣਾ ਪਾਲਣਾ ਅਕਸਨਾ ਲਾ ਰਾਜ਼ੀ ਉਸ ਜਿਤਨੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੀ ਪੁੱਤਰੋਟ ਕਾਣ ਪਾਲੇ ਧੀਆਂ ਕਫਨ ਕਾਣ ਪਾਲੇ ਧੀ ਜਨਾਜ਼ੇ ਕਾਣ ਪਾਲੇ ਮਈਅਤ ਸੋਹਣੇ ਲੱਗਦੇ ਨੇ ਜਲੇ ਧੀ ਪਈ ਰੋਂਦੀ ਹੋਵੇ ਹੋਵੇ ਲਈ ਯਾਦ ਕਰੇ ਜਦਾਂ ਕਬਰ ਤੇ ਆਦੀ ਖੜੀ ਆਈ ਵੇ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਸ਼ਾਮ ਲਈ ਵੰਦਾ ਤੂੰ ਤਾਂ ਜਾਵੇ ਕਫਨ ਭਾਈ ਸਾਹਿਬ ਪੱਥਰ ਰੱਖਿਓ ਜਾਵੇ ਮੈਂ ਉਹ ਵਹਿਣ ਪਿਆ ਕਰੇ ਨਾ ਜੋ ਪੱਥਰ ਹੀ ਸਲਿਪ ਹੋ ਵੰਜੇ ਪਹਾੜ ਜਿਹੜਾ ਲੱਭਦਾ ਦੁਨੀਆਂ ਤੇ ਪਹਿਲੀ ਧੀ ਹੁਸੈਨ ਦੀ ਜੈ ਪਿਓ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਖਲੋ ਕੇ ਡਿੱਠੇ ਮਹਮਲ ਬਾਂਦੇ ਪਏ ਹਰ ਕਈ ਸਵਾਰ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਕਹਿ ਲੈ ਲਾਸ਼ ਦਰਵੇ ਦੀ ਹੈ ਕਹਿ ਲੈ ਹੱਥ ਮਲਿਆ ਦੀ ਤੂੰ ਵੇ ਬਾਬਾ ਹਰ ਕੋਈ ਸ਼ਾਮ ਪਿਆ ਵੈਂਦਾ ਹੈ ਤੂੰ ਬੇਕਫਨ ਬੇਦਫਨ ਹੌਸਲਿਆ ਦੀ ਮਾਫੀ ਦੇਵੇ ਮੈਂ ਤੇਰੇ ਪੱਥਰਾਂ ਚ ਲੋਕ ਵਜਾਰਾਂ ਵੇ ਕਫਨ ਦੀ ਧੀਆ ਪੁੱਤਰ ਮੋਇਆ ਕੋਈ ਕਫਨ ਦੇਵੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮਿੰਬਰ ਤੇ ਮੇਰਾ ਨੁਕਤਾ ਨਜ਼ਾਰੀ ਹੋ ਰਹੀ ਹੈ ਧੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕੀਤੀ ਕਰ ਤੋਹਫੇ ਧੀਆਂ ਨੂੰ ਦਿੱਤੇ ਕਰ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਸਿੰਘੀਆਂ ਚ ਬੈਠੀ ਉਹਨਾਂ ਨੇ ਇੱਕ ਬਈ ਨੂੰ ਆਦੀ ਪੁੱਤਰੀ ਬਾਬੇ ਨੂੰ ਬਹੁ ਪਿਆਰੇ ਨੇ ਮਗਰ ਤੋਹਫਾ ਮੇਰੇ ਕਾਣ ਲੈ ਆਉਂਦਾ ਹੈ ਉੱਚੀਆਂ ਹਵੇਲੀਆਂ ਪੁੱਤਰਾਂ ਕਾਣ ਕੋਈ ਨਹੀਂ ਬਣਾਉਂਦਾ ਧੀਆਂ ਕਾਣ ਹਰ ਕੋਈ ਅੱਜ ਵੀ ਸਿਆਣੀਆਂ ਧੀਆਂ ਉੱਚੀਆਂ ਹਵੇਲੀਆਂ ਵੇਖ ਕੇ ਲੁਕਮੇ ਨਾਲ ਦੁਆ ਕਰੇਂਦੀਆਂ ਸ਼ਾਲਾ ਪੁੱਤਰ ਨਾਲ ਵਸਦਾ ਰਹਿਣ
ਵੇ ਬਾਬਾ ਮਦਨ ਘਰ ਚੋਖਰ ਬਣਾਈ, ਏਡੀਆਂ ਉੱਚੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਬਣਾਈਆਂ ਨੀ, ਗੁਲਾਮ ਦੀ ਧੀ ਕਾਣ ਉੱਚੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਐਨ, ਦੀਵਾਰਾਂ ਸਕੀ ਨਾ ਕਾਣੀ ਉੱਚੀਆਂ ਐਨ, ਤੇਰੀ ਅਜ਼ਾਦ ਕਹਿ ਸਫ਼ਰ ਦਾ ਮਹੀਨਾ ਲੱਗਾ ਹੋਇਆ ਈ, ਦੁਨੀਆ ਦੇ ਕਾਇਮ ਕੈਦੀ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗਾ ਮੇਰੇ ਜ਼ੰਜੀਰ ਪਹਿਲਾਂ ਦਿਨ ਉਹ ਆਪਣਾ ਸਮਾਨ ਵੱਧ ਵੱਧ ਗਿਣਦਾ, ਕਛ ਖੁੱਟੀ ਨਾ ਹੋਵੇ, ਪਹਿਲਾਂ ਕੈਦੀ ਏ ਜਿਹੜਾ ਸਮਾਨ ਨਹੀਂ ਗਿਣਦਾ, ਕੈਦੀਆਂ ਨੂੰ ਗਿਣਦਾ ਮੁੱਕ ਗਈ ਮਜਲਿਸ ਮੁੱਕ ਗਏ। ਦੁਨੀਆ ਦਾ ਪਹਿਲਾ ਕੈਦੀ ਏ ਦਰਬਾਰ ਚ ਰਾਤ ਰਾਂਦਾ ਖੜਾ ਹੈ, ਹਰਾਮੀ ਤਖ਼ਤ ਆਦਾ ਹੱਸ ਪਾਓ ਤੇਰੇ ਜ਼ੰਜੀਰ ਪਿਆ ਲਹਿੰਦਾ, ਸੈਯਦਾ ਦਾ ਮੈਨੂੰ ਕਤਲ ਚੱਕਰਿਆ, ਮੈਨੂੰ ਹੱਸਣ ਦਾ ਨਾ ਆਖਿਆ, ਤਖ਼ਤ ਹੋਏ ਬਵਾਨੀ ਜਿਹੜੇ ਮੇਰੀ ਭੈਣ ਦਾ ਦਾਜ ਵਡੈਂਦੇ, ਤਖ਼ਤ ਤੇ ਹੋਏ ਬੈਠੇ ਕੋਈ ਮੇਰੇ ਅਕਬਰ ਦਾ ਕਾਤਲ, ਕੋਈ ਮੇਰੇ ਕਾਸਮ ਦਾ। ਬਸ ਮੁੱਕ ਗਈ ਮੇਰੇ ਇੱਛਾ ਦੀ ਮਜਲਿਸ। ਆਦਾ ਕੈਦੀ ਦੇ ਤੌਕ ਲਹਾ, ਹਰ ਜਾਤ ਹਰ ਕੈਦ ਰੋਵਣ ਦਾ ਆਪਣਾ ਰੰਗ, ਦਰਬਾਰ ਚ ਕੈਦੀ ਰੁਨਾ, ਜ਼ਿੰਦਾਨ ਚ ਮਸਤੂਰਾ ਰੁਨੀਆ, ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਲੁਕੀ ਹੋਈ ਕਬਰ ਆਈ, ਜਿਸ ਤੇ ਭੈਣ ਭਰਾ ਨਵੇਂ ਕਲੇ ਰੁਨੇ। ਸਾਗੇ ਭਾਈ ਹੋਂਦੀ ਤੇ ਨਿਸਬਤ ਹੈ, ਦਿਲ ਮੇਰਾ ਅਜੀਬ ਜਿਹਾ, ਮੈਂ ਅਜੀਬ ਅਜੀਬ ਤਰਸ ਦੀਆਂ ਸਤਰਾਂ ਬੁਲੇ ਨਾ, ਜੇ ਕਹਿਣ ਨੂੰ ਸਮਝ ਆ ਵੰਜੇ, ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਜਿਹੜੇ ਤੀਰ ਨੇਜ਼ੇ ਸੁਣਦੇ ਨੇ ਮੇਰੇ ਬਾਰੇ ਆਹਮੇ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ। ਦੁਨੀਆ ਦਾ ਪਹਿਲਾ ਕੈਦੀ ਹੈ ਭੈਣ ਦੀ ਕਬਰ ਜ਼ਿਆਦਾ ਬੈਠਾ ਸਕੀਨਾ, ਮੇਰੇ ਦਫ਼ਨ ਤੋਂ ਬਾਅਦ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਜ਼ਾਕਰ ਜ਼ਿਕਰ ਕਰੇ ਸਨ ਯੂਸਫ ਤੇ ਯੂਸਫ ਦੀ ਭੈਣ ਦਾ, ਮੂਸਾ ਤੇ ਮੂਸਾ ਦੀ ਭੈਣ ਦਾ, ਮੇਰੀ ਫੁੱਫੀ ਤੇ ਬਾਬੇ ਹੁਸੈਨ ਦਾ, ਜ਼ਿਕਰ ਅਕਬਰ ਤੇ ਸੁਗਰਾ ਦਾ ਹੀ ਸੋਹਣਾ। ਸਕੀਨਾ ਜਿਹੜੇ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਜ਼ਿਕਰ ਹੋਇਆ ਮਿੰਬਰ ਤੇ ਪੜਨ ਵਾਲੇ ਅਕਸਨ, ਭੈਣ ਛੁੜੇ ਦੀ ਆਈ ਵਿਰਾ ਨਹੀਂ ਛੁੜੇ, ਉਹ ਭੈਣ ਵੇਦ ਅਮਰੀ ਦੀ ਆਈ ਅੱਖੀ ਬੰਦ ਕਰ ਵੈਦਾਈ, ਆਦਾ ਹੀ ਮੈਂ ਮਜਬੂਰ ਮੈਂ ਤੌਕ ਪਾਈ ਵਨਾ। ਵਾਹ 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 ਵਾਹ, ਕਬੂਲ ਹੋ ਗਈ। ਮਹਿਮਲ ਉੱਠੀ ਕੇ ਤੁਰ ਪਾਏ, ਇੱਕ ਮੈਂ ਹੋਰ ਹਾਏ, ਪਤਾ ਕਿਹਨੂੰ ਸਮਝੋ ਸੀ, ਚਾਹ ਕੀਰਤਾਨ ਪਹਾੜੀ ਹੈ, ਜ਼ਮੀਨਦਾਰ ਪਹਾੜੀ ਲਾਈ ਖਲਾਏ, ਤਰਾਏ ਮਾਮਾ ਲਾਉਂਦੇ ਡਿੱਟੇ ਦੋਲਾਂ ਨੂੰ, ਜਿਵੇਂ ਮਾਤਮੀ ਨਹੀਂ ਥੱਕੋ ਜਾਂ ਮਾਤਮ ਕਰੇ ਦੇ, ਇੰਨੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਗੋਡੀਆਂ ਲੱਗ ਗਈ ਹੋਏ, ਏਡਾ ਉੱਚਾ ਮਾਤਮ ਕੀਤਾ ਜੋ ਮਾਮਾ ਲੈ ਜਾ ਦੀ ਸਜਾਦ, ਮੇਰਾ ਉੱਠ ਬਹਾ ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਮਾਤਮੀ ਨਜ਼ਰ ਆ ਗਿਆ। ਪਹਿਲਾ ਬੰਦਾ ਡਿੱਠਾ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਮਿਆਰ ਤੇ ਬੰਦਾ ਰੋਂਦਾ, ਇਹਨੂੰ ਆਖੀ ਜੇ ਵਹਿਣ ਮੇਰੀ ਮਹਿਮਲ ਦੇ ਨੇ ਰੱਖ, ਕੈਦੀ ਲੈਣੀ ਆਵੇ ਤਾਂ ਮਾਤਮ ਕਰਕੇ ਆਦਾ ਬੈਠ, ਗੱਲ ਤਾਂ ਸੁਣ ਚਾ, 18 ਬਿਨਾਵਾਂ ਦੀ ਭੈਣ ਆਵੇ ਤੂੰ ਜਦਾਂ ਦੀ ਸ਼ਾਮ ਗਈ ਹੈ, ਮੈਂ ਤਦਣ ਦਾ ਜੰਗਲ ਲੈ ਜਾਇਆ, ਹਰ ਕੋਈ ਆਰਾਮ ਕਰੇ ਦਾ ਹੈ ਮੈਂ ਸ਼ਾਮ ਦੇ ਰਹਵੇ ਨਾ, ਅਜਾਣ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰੇ ਨਾ, ਲੱਗਦਾ ਸ਼ਾਮ ਚ ਮਰ ਗਈ ਹੈ ਅਜਾ ਜੋ ਨਹੀਂ ਆਈ, ਤੈਂ ਤਾਂ ਭਰਾ ਦਾ ਚਿਹਲਾ ਵੀ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਉਹ ਸਿਰੇ ਸੈਯਦਾ ਦਾ ਜ਼ਮੀਨਦਾਰ ਤੇਰਾ ਘਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਜ਼ਮੀਨਦਾਰ ਆਦਾ ਹੈ ਘਰ ਰੁਨਾ ਘਰ,
ਖੁਦਾ ਦਾ ਘਰ ਹਰ ਕੋਈ ਆਪਣਿਆਂ ਨੂੰ ਰੋਂਦਾ ਹੈ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਰੋਵਣ ਦਿੰਦਾ। ਇੱਥੇ ਕਿਉਂ ਰੋਣਾ ਆਦਾ? ਮੇਰੇ ਸਰਦਾਰ ਦੀ ਇੱਕ ਭੈਣ ਆਈ ਜਾਂਦੇ 18 ਵੀਰਾ ਕੁਛ, ਜਦੋਂ ਕਰਬਲਾ ਉੱਡੀ ਆਈ ਚਾਦਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੂੰ ਉੱਠਾ ਤੂੰ ਲਾਏ ਕੇ ਲੱਗੇ, ਜਦਣ ਦੀ ਤੂੰ ਸ਼ਾਮ ਗਈ ਹੈ ਮੈਂ ਰਹਵੇ ਧਰਮ। ਸੈਦ ਆਦਾ ਮਾਮਲਾ ਤਾਈ ਲਗਾ ਤੇਰੀ ਜੰਨਤ ਦੱਲਾ ਮੈਂ ਨਾ, ਅਦਾ ਜੰਨਤ ਦੱਲਾ ਮੈਂ ਨਾ ਬਣ। ਅੱਗੇ ਇੱਕ ਜੰਨਤ ਦਾ ਸਰਦਾਰ ਪਾਣੀ ਮੰਗਦਾ ਮਰੀ ਗਏ, ਹੱਥ ਜੁੜੇ ਨਾ ਤੂੰ ਮਾਮਲਾ ਤਾਈਆਂ ਵਾ, ਮੈਂ ਤਾਂ ਮਾਮਲ ਵੇਖਣਾ ਹੀ ਨਹੀਂ। ਆਦਾ ਕਿਉਂ ਨੀ ਵੇਖਣਾ? ਤਾਂ ਰਾਤੀ ਸਪਨਾ ਬਗੈਰ ਸਰ ਤੇ ਲਾਸ਼ ਉੱਠਦੀ ਹੈ, ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਜਗਾ ਕੇ ਆਦਾ ਜਿਹੜੇ ਹਿੰਦੂ ਮਾਮਲਾ ਮੈਨੂੰ ਨਾ ਵੇਖੇ, ਮਤ ਮੇਰੀ ਭੈਣ ਤੇ ਬੁਰਕਾ ਕੋਈ ਨਾ ਹੋਏ। ਉਹ ਮਤ ਆਦੀਆਂ ਦੀ ਹੋਵੇ ਮੈਂ ਵੱਲੀ ਆਦੀਆਂ, ਮੋਮਿਨੀ ਐਲਾਨ ਸਮਾਪਤ।